دیگه خانم زیاد تخریب شده، دکانام زیاد تخریب شده. ما را وقت داده بود، ما هم دکاندار این منطقه هستیم. دیگه وقت میادش پوره شده که باز دولت اقدام کرد، شرکت باز آمدن به ویرانکاری. یک 3 روز آمدن با وزرانه گفتن تخلیه کنید، باز کس خودش تخلیه کرد و بیران کرد. باز بعض جاها را خودشان که اسکواتور یکان چپکاری کردن. 100 دانه دکان بود، همش بیران شده، نقشه آمده تا به چهارراه رستوری تا شرک فیصل بیران میشه و سرک گفته جور میشه. بله سرک گفته جور میشه. پیسه مردم تا فعلا هم نداده، بعد که بیران شده بودجه نو گفته پیسه مردم اسم مربوط نای 7 میشه، اسم مربوط نای 6 میشه. اون مردم پیسه شده داده، از این مردم تا بالا پیسه شده نمیده. یعنی در سال 1433 در بودجه 1433 بله در بودجه 1433 گفته 33 دیگه چی میکنه پولش نمیده. سید زاکر حسین هستم. من اینا را خریده بودم از میادم انگر والا. یعنی ایرا پولش شما خرید؟ انگر بود، انگر بود دو سالون دیگه بود، یارا مایرش خریده بود دیگه فروختیم بار کردم میبرم. چند خریده؟ 4,90,000. تو که نشده تا یعنی گرفتن تاوان کرده باشه؟ والا دیگه معلومات نیست، برای فعلا طول نشده، واسه بابتون فروختیم. بسیار خوب. معلومات داره که چند دکان و چند خانه اینجا تخریب شده؟ والا این میره از تا آخر تخریب شده و 11.5 متر داخل رفته. 11 و اون طرف چطور؟ 1.5 متر میگن میره دیگه معلوم نیست. داودستان میره. بسیار خوب. باز گفتن چی جور میشن؟ دیگه این سرک کلان میشه بخیر تا گلباغ میره بخیر. سرک دو طرفه میشه؟ دو طرفه میشه ولی دو طرفه میره تا گلباغ. وقت چرا ما جور نمیشه؟ یعنی 20 سال گذشته. واسه مردم همیشه دولت هم رشوت خوری بود دیگه، کس حکومت نمیکرد، خدمت نمیکرد. این دولت هم ما خدا مهربان است که جور شود. گل وطن جوړو د مینې د سرو زرو. بسم الله الرحمن الرحیم. سلامونه ستړي مشه ګران لیدونکو، الله دې وکړي چې جوړ او روغ اوسئ. سیلاب ردوال یو ځل بیا ستاسو په درانه چوپړ کې د کابل په لازمینه د دوغاباد ساحل څخه چې د اومې ناحیې مربوط کیږي. ګرانو لیدونکو، څنګه چې موږ شاته وینئ تخریبکاري روان ده. دلته د شماره دوکانونه او کورونه وران شوي دي او ویل کېږي چې یو سړک جوړیږي. نو زه هم راغلم له دې تخریب څخه تاسو ته خپرونه چمتو کړم او معلومات واخلو چې څو کورونه وران شوي دي او څو دوکانونه. نو الله دې وکړي چې موږ سره تر اخر د شیبو مال اوسئ، همدارنګه لاړ بسو یو ورور سره چې د اندیشي اوسېدونکی د هغوی سره به بعضې خبرې اترې ولرو او معلومات به واخلو د دې ساحې له خاطره. نو موږ سره مل اوسئ، د موږ ملتیا وکړئ. وطن آبادو دا وطن آبادو د مینې د سرو زرو پکې خښتې لګو، د مینې د سرو زرو پکې خښتې. ګرانو لیدونکو، بیا هم تاسو ته ښه راغلاست وایم. خواته مې ماما ولاړ د همدې ساحې اوسېدونکی ده. نو دوی سره هم بعضې خبرې اترې لرو، همدې تخریب په باره او معلومات به ورنه واخلو. موږ سره مل اوسئ، د موږ ملتیا وکړئ. ماما خوب هستی؟ سلام. علیکم السلام. خیر خیرت. میشه خود یک معرفی کنین به بیننده ها؟ اسم ما دور محمد، باشنده دوغاباد. ماما اینجا اگه معلومات به ما بده چند دکان چند خانه تخریب شده؟ جانم میخوا ساعت زیاد کلان است، از شلوغ پیلاوری ختمش شهرک فیصل دیگه. خانم زیاد تخریب شده، دکانام زیاد تخریب شده. ما را وقت داده بود، ما هم دکاندار این منطقه هستیم. دیگه وقت میادش پوره شده که باز دولت اقدام کرد، شرکت باز آمدن به ویرانکاری. یک 3 روز آمدن با وزرانه گفتن تخلیه کنید، باز کس خودش تخلیه کرد و بیران کرد. باز بعض جاها را خودشان که اسکواتور یکان چپکاری کردن. و این جاها را که تخریب کردن چیز پیسه یا زمین جایداد چیز دادن برای؟ از بیرانکاری وعده کرده که براتون پیسه میتیم، اما از جایداد تا فعلا هیچ گپ نیست. او را تا امر ثانی هر کسی که قواله شرعی داشته باشه، اسناد داشته باشه، مطابق اسنادشان همونطور یک چیز وعده کرده. معرفی باشه نمیتونم. نه او را دیگه ما چیزی گفته نمیتونیم. چیزی که قاعده و قانون دولت باشه، مطابق هم قانون خود برشان پیسه میتونیم.
از خانه پختکاری آمدن سنجش کردن، از پخته یک سنجش کردن، پیسه وعده کردن، از خامه دیگه چیز مطابق امو انجینیریشان پلانی که داشتن و نمو رقم برشان پیسه وعده کردن که برشان میدن. و سرک جور میشه نه؟ بله سرک دیر میشه. این سرک پلان امروزی نیست، از دولت کرزی باشه یا از امارات باشه. این دولت سابقه که از داود خان بوده یا از کدام پادشاه بوده اونمو را تطبیق میکنن. پلان از بله پلان امروزی نیست. بسیار خوب ماما، بخیر باشید. قربانتان. مسئولین صدایت هم میشنوه چیزی گفتنی؟ سلام ما برشان بسیار زیاد گرم نرم برشان میگیم، روزه خوش داشته باشن، عیدی که پیش روی دارن بخیر سپری کنن. دیگه چیزی گفتنی نداریم. در سر زمینی که افغانای ما باشه جور آرام باشن، سلام ما را برشان میرسن. تشکر ببینیم ماما که با ما وقت داده. تشکر. سلامت باشین. ګرانو لیدونکو موږ ملتیا وکړو تاسو څو انځورونه وګورئ موږ سره اوسئ. وطن آبادو دا وطن آبادو وطن آبادو دا وطن آبادو د مینې د سرو زرو پکې خښتې لګو د مینې د سرو زرو پکې خښتې لګو بخولی اسلامی مینا وطن آبادو بخولی اسلامی مینا وطن آبادو. ګرانو لیدونکو بیا هم تاسو ته ښه راغلاست وایم. دلته خواته مې ورور ده همدلته یې کار کوو نو زیاتره معلومات به دوی نه واخلو. د تخریب له خاطره موږ سره مل اوسئ. برادر خوب هستی؟ سلام علیکم برادر، خوب هستین؟ بخیر سلامت باشین. علیکم السلام. میشه در قدم اول نامتان بگویی با ما؟ سید زاکر حسین هستم. من اینا را خریده بودم از میادم انگر والا. یعنی ایره کلش شما خریدید؟ انگر بود، انگر بود تو سالون دیگه بود، یارا مایرش خریده بود. دیگه فروختیم بار کردم میبرم. چند خریده؟ 4,90,000. تو کاری نشده دتا یعنی گرفتن تاوان کرده باشه؟ والا دیگه معلومات نیست، برای فعلا طول نشده و از بابتون فروختیم. بسیار خوب. معلومات داره که چند دکان و چند خانه اینجا تخریب شده؟ والا این میره از تا آخر تخریب شده و 11.5 متر داخل رفته. 11.5. و اون طرف چطور؟ 1.5 متر میگن میره دیگه معلوم نیست. داود استان میره. بسیار خوب. باز گفتن چی جور میشن؟ دیگه این سرک کلان میشه بخیر تا گلباغ میره بخیر. سرک دو طرفه میشه؟ دو طرفه میشه ولی دو طرفه میره تا گلباغ. چند نفر کار میکنه اینجا استادم باشین؟ اینجا خب بخش فرق میکنه. ما اینا را خریدیم، یک 5-6 نفر قدما کار میکنه، یک 4 نفر قد زمین صاحب تعمیر کار میکنه. در کل یک 20 نفر مسئول هستن اینجا. بسیار خوب. بخیر باشی ماما. با ما سلامت باشین. تشکر. من پایم داری مسئولین صداتون. خواهش میکنم سلامت باشین. تشکر. تشکر که با ما وقت دادی. وقت خوش. ګرانو لیدونکو د موږ ملتیا وکړئ، موږ سره مل اوسئ. همدارنګه تاسو څو انځورونه وګورئ د تخریب کارۍ، بیا به زه یو بل ورور سره ودرېږم، هغوی سره به هم بعضې خبرې اترې وکړم. موږ سره مل اوسئ. د مینې د سرو زرو پکې خښتې لګو د مینې د سرو زرو پکې خښتې لګو بخولی اسلامی مینا وطن آبادو بخولی اسلامی مینا وطن آبادو وطن آبادو دا وطن آبادو د مینې د سرو زرو پکې خښتې لګو د مینې د سرو زرو پکې. ګرانو لیدونکو بیا هم تاسو ته ښه راغلاست وایم. دلته ماما کار کوو او هم غوښتو سره بعضې خبرې اترې ولرو. نو تاسو موږ سره مل اوسئ، د موږ ملتیا وکړئ. ماما خوب هستی؟ سلام علیکم جور بخیر. علیکم السلام. میشه اسم مبارکت با ما؟ اسم من نورالله باشنده دوغابات میباشم. بسیار خوب ماما. چطور اینجا خانه تان بود یا نه؟ اینجا 100 دکان بود، همش بیرون شد، نقشه آمده تا بچاره‌ای رستوری تا شرک فیصل بیرون میشه و سرک گفته جور میشه. بله سرک گفته جور میشه. پیسه مردم تفعیل هم نداده، بعدن که بیرون شده بودجه نه گفته پیسه مردم اسم مربوطه نای 7 میشه، اسم مربوطه نای 6 میشه. اون مردم پیسه ش داده، از این مردم تبال پیسه ش نداده. یعنی در سال 1433 در بودجه 1433 بله در بودجه 1433 گفته 33 دیگه چی میکنه پولش نمیده. و خودت هم کار میکنی؟ چطور اینجا بلوک کار داشتی؟ جای میبردی؟ بله این بلوکای کنار کار داشتیم، داولی یک تشناب جور میکنیم، بلوکای کنش از این سنگای جدا میکنیم میبرم. خوب میکنه. اینجا ماما سرک جور میشه، خوش هستی نیستی؟ بله خوش هستیم. وقتی اینجا بیروبار میشه، رابندان میشه، یک کلان که در پارلمان اینجا راه را بند میکنه،
مردم رفتن هم بعد از این نماز شام نمیشه مال رفتن هم میشه اینا کلام میشه فضل خدا مردم راحت شده خوش است و وقت چرا ما جور نمیشه یعنی 20 سال گذشته واسه مردم نمیشه دولت هم رشوت خوری بود دیگه کس حکومت نمیکرد خدمت نمیکنه این دولت اومد خدا مهربان است که جور شود از این دولت خوش است این کاروبارا را میبینید در جای جور کاروبار باشه خوش هستیم دیگه تو بیکاری باشه فعلا کاروبار نیست که ما از بیکاری همین زرنج دارم از زرنج خدا آورده اینجا کار کنیم کار نیستیم بیکار میبرن خانه یعنی بیکار است دیگه تو وظیفه بیکاری نمیکارم میکنم یا خیر الله مهربان است تشکر خیلی مسئولین صدایت هم میشنوید چیز گفتنی داری کامران سلام باش سلامت شما خیر ببینیم ما که به ما وقت دادی تشکر ګرانو لیدونکو دا و د موږ د نن ورځې خپرونه د دوغابات ساحل څخه چې ما د ما ګران همکار ارمان جان تاسو تقدیم کړه نو تر بلې خپرونې چې زه سیلاب رضوان ستاسو په درانه چوپړ کې حاضرېږم تاسو په الله سپارم ښه وخت ښه چارې وطن آباد دا وطن آباد